حبيبي احنا مو اصدقاء. والله العظيم احنا الكويتيين لا اصدقاء ولا ابد. اكلني بس احنا واحد. أخوان. احنا اخوان، احنا واحد اصلا. والله انت صدق تحكي. والله العظيم احنا واحد، وان شاء الله يا رب مو بس احنا والكويت، احنا وعمان وكل الدول الخليجية والسعود، كنا واحد. كنا واحد. زين عندي كلام بقوله. ايه قوله. انا اللهم لك الحمد يعني. يا رب لك الحمد. كل اخواننا الخليجيين. ايه قسما عظما من استقبالنا لهني كل يقول الطيب عندي، حساب كل ما نروح مدفوع، قسم بالله العظيم اخجلتونا يعني بطيبكم يعني. والله ما شفتوا شيء والله جد. هذا والله. بعد وبعد، وهذه ترى ما بس اريد وعد، اريد وعد كل واحد هو يشاهدكم من اخواننا الكويتيين او الخليجيين. قولوا تعالوا، مو بس تجون بهذه اللعبات الكورة هذا، لا، نريدكم كل يوم تجون وكل فترة تجون وتشرفونا ببلدنا اللي هو بلدكم اصلا. نتشرف والله بلدكم، نتشرف طال عمرك. ان الشرف ربي يحفظكم ان شاء الله ويعطيكم الصحة. الحلاق ومن احلى شنب كويتي، ربي يحفظه ان شاء الله ويعطيه الصحة والعافية. الله يسلمك. امك وش اسمها؟ امي بنت مطلق الردهاء. يمه رحمة لوالدك ما تجوزينه، والله العظيم هين يزحف زاحف زاحف، ثبرنا بالكرة زاحف، يدور بنات. ما كافي؟ لا لا، وين بنات؟ وانا شفتك بعيني. لا وين بنات؟ يما ترى كذاب يما، والله قول والله كذاب. والله اظنك كذاب ما تصدقيني يما. يما دحجي هو ما زال حاط سنون يدور. يما جوزيه ترى يريد ياخذ وحده عراقية، واذا اخذ وحده عراقية لازم تعطوني وحده كويتيه. ابشر ابشر ابشر. الله يسلمك يا مرحبا. هذا سلام للحجيه توصله.